بسنے خدا نا خاصا اللہ کپ ہندن مسہ چار قتل مسنے، اوتے نی راضی کریس، ارے دنو فیصلہ اس کریس۔ چار قتل نہ، 11، 11 خون مسنو، 11 بندغ فریقین آن کسکنو، ہندا کچاری تیٹی فیصلہ غاک تا مس۔ شاہوانی اور رند ئنا اینو مس۔ پو مفک عدالت تا چکر ٹی مسہ سال، چار سال، بلکہ دا نسل ختم مرے فیصلہ کہ دا مسئلہ ءِ حل افک، او ہیت ءِ منپرہ۔ ہر گڑا ءِ حل ارے، نیک نیتی اور السلام علیکم ناظرین، ای سومر خان نما خذمت ٹی حاضر مسر، دا ٹائما نن موجود ان تخت ماڑی مستونگ ٹی۔ ای مست یکا ہندا پروگرام کرسا بسٹ کہ بلوچ قوم ءِ یکجا مروئی ءِ، اکثر چنکا ہیت آتا ناراضگی مننگ ءِ۔ اینو الحمدللہ کنے بھاز خوشی مس۔ داڑے مستونگ ٹی نوابزادہ شادین صاحب نا کہ ارے دا فیصلہ غاتا اراٹ بھاز بہترین انداز ٹی داڑے ملخو خوش مس، خوشی ٹی ہنا۔ تو نواب صاحب آ ہندا قومی مسئلہ ٹی ہرفینہ نواب صاحب کہ دنو فیصلہ ہم نا مونا بسنے کہ نی اودے ہم ہر حل کریس۔ وقت تننگ نا بھاز مہربانی۔ نواب صاحب، دا جرگہ ٹی اکثر فیصلہ غاک چنکا ہم بریرہ، بھلا ہم بریرہ، سر دنو فیصلہ ہم مسنے کہ مچہ پریشانی جوڑ مس، اودے حل کریس نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست سومر خان نا ٹیم ئنا، نا چینل نا شکریہ کہ نی کنا ہیت آتے کنا مخلوق اسکا رسیفسہ۔ مسئلہ غاک ہر اخو بھلو مسئلہ اس مرے، شروع تہ، اسٹارٹنگ تہ چنکو معاملہ سے ہم مریک۔ ننا مخلوق انت بیماری اس مرے، تینے آ ہلپک تہ۔ تو بیماری ہرا ٹائما ہنا لا علاج مننگ نا خڑک آ کائک یا لا علاج مریک، ولدا علاج ءِ تہ گڑا او شروع۔ تو کنا ٹیم ئنا، کنا ٹکری تا، کنا مخلوق کہ ہر کس کنتو صوب آن شام اسکا اوارے، ہرا مسئلہ مرے، ہندن کنے گڑاس اسہ معاملہ سیٹ سنگت اس پارے کنے، پائے نوابزادہ دا معاملہ ءِ الے اسہ وار عئید ءِ کین۔ ای پاریٹ اے معاملہ ہم اول ہندانا کچوس اسکہ۔ جی ہاں۔ تو کنا کوشش ءِ ننا ہر قبائلی رسم و رواج، ای ہر انٹرویو ٹی پارینٹ دا گڑا ءِ، رسم و رواج ءِ تینا فریقین اگر پہہ مریر، سرداک، قبائلی سربراک، ٹکریک اگہ رسم ئنا مطابق فیصلہ کیر، بھلاڑان بھلا مسئلہ ہمر و سخت اس مرے، حل اوٹی موجود ءِ۔ او بھاز جوانی زیبا طریقہ اٹ حل مریک۔ نوابزادہ صاحب، نن دا دے ہم خنان، دا ملخوت ننا انتئے پہہ مفک، عدالت تا چکر ٹی مسہ سال، چار سال، بلکہ دا نسل ختم مرے، فیصلہ غاک مفسہ۔ تو دا بہتری و طریقہ اس افک۔ ای اینو خناٹ بھاز خوشی مس کنے داڑے۔ نیم گھنٹہ سے، گھنٹہ سے ملخوت آ فیصلہ حل مس، خوشی ٹی پیش تمار۔ انت پاننگ خواسہ دانا بارہ ٹی؟ ارا فیصلہ مونا نا مسر۔ شاہوانی اور رند ئنا اینو مس۔ اور داڑا مس ارا فیصلہ اس۔ شاہوانی و کرد ئنا۔ گھنٹہ سے ٹی مسر، نا موجودگی ٹی مسر۔ بالکل خنا، کنے بھاز خوشی مس۔ کنا ٹیم ئنا، کنا سنگت آتا، ٹکری تا، خیر خواہ تا، ہمو فریقین نا ہم شکریہ ای ادا کیوہ کہ ہرا داسہ بش مسر، دعائے خیر کریر، اسہ ایلو سینہ ٹی خلکر، پیش تمار ہنار۔ جی بالکل۔ تو دا معاملہ غاک ہندا ارا فیصلہ ءِ اگر نی عدالتی نا نظام اسہ سلو ءُ۔ جی۔ تو اوٹی اگر دا معاملہ غاک کار کنا خیال پائے ہمو چناک ورنا مرور، ہندا پیرنگ آک کہور، او فیصلہ غاک مفسہ۔ دا کچاری ٹی دا تو چنکو چنکو معاملہ ءُ، خون تا مسئلہ غاک مریرہ۔ نواب صاحب، دنو فیصلہ ہم بسنے، خدا نا خاصا اللہ کپ ہندن مسہ چار قتل مسنے، اوتے نی راضی کریس، ارے دنو فیصلہ اس کریس۔ چار قتل نہ، 11، 11 خون مسنو، 11 بندغ فریقین آن کسکنو، ہندا کچاری تیٹی فیصلہ غاک تا مسنو۔ تو یک و نیم تو نا اندر ٹی مسنو، ارا مسہ کچاری ٹی مسنو، داکا بش مسنو، ایلم تیانبار the get on پیش تمانو ہنانو۔ ای دا گڑا ءِ منوہ، ای دا گڑا ءِ تسلیم کیوہ، کنا یقین داڑاٹے کہ انصاف اگر مریک، رواداری مف، دا فریق اے فریق ٹی اگہ فرق ای اراٹ، دا فیصلہ بالکل مفک، اگہ مس ہم پائیدار مفک، حل مفک۔ اگر انصاف مریک ایٹی تہ، انصاف شرط ایٹی تہ، انصاف مریک ایٹی تہ ہر گڑا نا، ہرا معاملہ نا کس پاپک کہ دا مسئلہ ءِ حل افک، ای او ہیت ءِ منپرہ۔ ہر گڑا ءِ حل ارے، نیک نیتی اور انصاف اوٹی لازمی ءِ۔ سر، نا فیصلہ تو ماشاءاللہ بھاز بہترین ءُ۔ ایلو ماشاءاللہ ننا نواب آک، سردار آک تولوک ءُ، ایفتے آ پیغام تننگ خواسہ۔ کل سردار نواب آک، قبائلی سربراہ آک کل کنکہ قابل احترام ءُ، کنا بازوک ءُ، کنا ایلمک ءُ۔ اوکم لگوک ءُ۔ جی۔ اوکم فیصلہ کننگ ٹی ءُ۔ ہرا ہمو بندغ آک کارآئیات آ او تینا مصروفیات نا مطابق کرسا ہننگ ٹی ءُ۔ ای ٹوٹل تینا زندگی ءِ اسہ سائیڈ اسے آ تخانٹ۔ ٹوٹل تینا صبح آن شام سال آتا حساب آ ای تینا مخلوق کہ تینا زندگی ءِ وقف کرینٹ۔ نی خنوس اینو خناس پگہ ولدا برو انشاءاللہ ہندن خنوس۔ جی، صبح نا شفٹ جتا ءِ، بیگہ نا شفٹ جتا ءِ، مخلوق نا بننگ ہننگ ءِ، ننا کوشش اسے ای کس کس ئنا فیصلہ ءِ زبردستی کننگ کپک۔ تو فیصلہ غاک اللہ نا کنڈآن مریرہ، تاریخ آک تا اللہ نا کنڈآن مقرر مریک۔ نن نم دا سنگت آک تینے بختاور تکن کہ دا کاریم ءِ ننے آن اللہ ہلنگ اٹی۔ بے شک، بے شک۔ نواب صاحب، بھاز مہربانی، نم خنارے نن تو موجود ئسکہ نوابزادہ شادن خان شاہوانی صاحب۔ ای تینٹ اینو داڑے بسٹ، تقریباً کنے تقریباً 4-5 گھنٹہ مننگ ءِ۔ بھاز خوشی مس کنے، دا گڑا ای خنتوٹ داٹی جتوئی ہم بسنے، مری ہم بسنے، مینگل ہم بسنے، لہڑی ہم بسنے، بلوچ قوم نا ہرا طائفہ نا بندغ آتا ہیت ءِ کیو تو داٹی شک اف، ہر قوم بسنے، ہر خوشی ٹی داکا پیش تمانے۔ اللہ کے ننا بلوچ قوم ءِ اللہ ہدایت ایتے، ہندن خوش مریر۔ سومر خان ایتے اجازت، اللہ نگہبان۔